یعنی ساݙا نہ ہووے۔ خضر عمیر ہے، شاہ زیب بھائی تھی ڳئے، جتنے جگاڑ لیندے، دیسی جگاڑ پاکستانی۔ ہݨ پئی اچھا وقت۔ داݨے دار۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے دوستو، امید کرنا تساں ٹھیک ہوسو، تہاݙی صحت طبیعت وی ٹھیک ہوسی۔ اچھا جی، الحمدللہ میں وی ٹھیک ہاں، نال میری صحت طبیعت وی ٹھیک ہے۔ اچھا جی دوستو، اڄ دا ولاگ ٻہوں ہی انٹرسٹنگ ولاگ تھیوݨ والے، مزیدار ولاگ تھیوݨ والے۔ تساں اس ولاگ دے نال رہسو۔ تے اڄ تاں تہاکوں خوشخبری ݙیواں کہ ݙینہہ نکتا کھڑے، ٻہوں ہی مزیدار ݙینہہ نکتا کھڑے، ݙوجھی ݙیہاڑے ٻہوں ہی پیارا نکتا کھڑے۔ اڄ تاں ٻہوں مزیدار دا ݙینہہ گزرسی تے الحمدللہ۔ اچھا، ݙینہہ دے نکلݨ نال رونقاں بڑیاں مزے دے بݨ ویندن۔ رونقاں اتنا بݨ ویندن کہ اݙے تے خوشحالی تھی ویندی ہے، فصلاں چ خوشحالی تھی ویندی ہے۔ نال جیڑھے بندے کانی دھاں تے ہوندے، او شودے دھاں گھندن۔ ہے نا بزرگو؟ تے بڑی یار خوشی تھیندی ہے۔ تے اللہ پاک دا شکر ہے، اللہ پاک دا لکھ لکھ شکر ہے پیا کہ ساݙے تے اللہ پاک راضی تھئے۔ اے جیڑھا مہینہ پوری سزا اللہ پاک ݙتی ہے، ساݙیاں سزاواں ہی ہن، ٻیا کیا آکھ سڳدے ہیں؟ جیڑھے گناہگار بندے ہیں اساں، اللہ پاک ہر مسلمان کوں ہدایت عطا فرماوے، سدھے راہ تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ تے اللہ پاک خیر کرے۔ اچھا جی، ہک میں ڳالھ تہاݙے نال شیئر کرنی ہے کہ ڳالھ ایں ہے کہ میرے اس علاقے دے بندے ویڈیو ݙیہدن، لیکن گھٹ ݙیہدن۔ گھٹ ݙیکھݨ دے باوجود یار کہ میں علاقے والا اپݨا ہک محنت کریندا پیاں، تہاݙے ہک علاقے دا ہاں پیا، تے اس توں بعد تساں کم از کم تہاکوں سوچݨا چاہیدے بھئی یار بھئی نا، ساݙے علاقے دا ہک ناں روشن کریندا پئے، ساݙے علاقے دا ہک ناں چیندا پئے، محسن شاہ دا ناں چیندا پئے، بھئی ساݙا ہک ناں دا علاقہ، ساݙا ہک علاقہ نکلا رہوے، ساݙے علاقے دا ناں ہووے، محسن شاہ دا ناں ہووے۔ یار ہر کوئی اپݨے علاقے دا ناں چاہندے بھئی ہر علاقے دے وچ ساݙا ناں ہووے۔ خضر عمیر ہے، ساݙے کیتے کتنا فخر ہے پئے خضر عمیر، شاہ زیب بھائی تھی ڳئے، جتنے ٹک ٹاکر ساݙے اس ضلع لیول تے پئن، انہاں دا ساکوں کتنی خوشی تھیندی ہے کہ ساݙے اڳوں کوئی لوگ ناں چیندے۔ ہݨ میں بندہ شہراں چ ودا ہوندا، میں فیصل آباد دا چکر لئی رہندا، کپڑا وغیرہ گھدی رہندے ہیں۔ کہیں ویلے دکان تے ڳئے کھڑے تاں پچھدن یار بھئی سکیرے جا اساں ضلع لیہ چ۔ او یار خضر عمیر دا علاقہ جیڑھا، جیڑھا خضر عمیر رہندا ہے نا، او جیڑھا V8 گھدی ودے۔ یار ساکوں کتنی خوشی تھیندی ہے۔ تے علاقے آلیاں کوں ریکویسٹ ہے بھئی مہربانی کیتی کرو کہ ساݙی محنت کوں ضائع نہ کیتا کرو یار۔ میرے دوست ہن ݙیہدن جیڑھے میرے نال محنت ہی کریندن، میرے ویڈیو شیئر وی کریندن۔ میں علاقے آلیاں کوں خاص طور آہدا پیاں یار، اگر جے اللہ پاک ساکوں رنگ لایا، اللہ پاک عزت ݙتی، تاں تہاݙا ہک ناں ہوسی نا۔ چار ہی تساں کھڑے ہو تاں خوشی نال آکھسو بھئی یار ساݙا محسن شاہ علاقہ ہے پیا، اساں محسن شاہ دے رہوݨ والے ہیں۔ حتیٰ کہ میں محسن والی رہندا کانا، میرے نال اے گاؤں ہے پیا مزمل چوک، میں اپݨے شوق کراں نا، ایون سپیشل علاقے آلیاں کیتے ویڈیو بݨیندا پیاں، لیکن نہیں کرنا ہی۔ تساں یار مہربانی کیتی کرو، کوئی ساݙی محنت ݙٹھی کرو، ساݙا خرچ ݙٹھا کرو، اساں اتنا ٹائم ضائع کریندے ہیں، اتنی محنت کریندے ہیں، اتنی ویڈیو بݨیندے ہیں، ساݙے کن جیڑھی تھی آندی اساں کریندے ہیں، لوکاں کن بے عزتی تھیندے ہیں، جہان جہان دیاں ڳالھیں سݨدے ہیں۔ اساں بندے ہیں، بے عزت اتنے تھیندے ہیں، ساݙی سوچ ہی کائنی۔ جتھاں کیمرہ کڈھ تے ٻہوں، جنہاں دی ٹکے دی گھر عزت نہیں ہوندی، او ساݙی بے عزتی کیتی پئے ہوندن۔ یار تہاکوں شرم نہیں آندا؟ چار اچ ٻہہ تے تساں ڳالھیں کریندے وڑے، کیمرے چا گھندے وے، تہاکوں کوئی شعور کائنی، عزت کائنی، بے عزتی دی کوئی ڳالھ نہیں۔ ساݙے والدین کوں طرح طرح دیاں گھٹیا ترین ڳالھیں کریندن۔ او یار میں ویڈیو بݨیندا میڈم، میں کہیں دی تن تے ڳالھ تاں نہ کریندا، کہیں دی ذات تے تاں میں ڳالھ نہ کریندا، کہیں دے تے میں کوئی تنقید تاں نہیں کیتی، کہیں دے تے کوئی ڳالھ تاں نہیں کیتی۔ تے خدا دا خوف کیتا کرو، ٹھیک ہے نا؟ ساݙی اس محنت کوں ضائع نہ کیتا کرو۔ اساں کہیں تے کوئی ہٹنگ نہ کریندے، کہیں تے کوئی ڳالھ نہ کریندے، کہیں کوں اساں کوئی لڑواوݨا نہ چاہندے۔ تے ساݙی محنت کوں تساں ولا رائیگاں کر چھوڑیندے وے۔ اساں اتنی محنت کریندے ہیں، اتنا سارا ٹائم لڳدے، ساݙے اتنے پیسے لڳدے ہن، ساݙے پیسوں دے بعد ساݙے کتنے پیکج، سارا 300 جی پی، 400 جی پی مہینے دی لڳدی ہے۔ جیڑھے بندے ویڈیو ݙیہدے وے، تہاݙا پیکج کتنا سستا ہوندے، پیکج کتنا مہنگا ترین تہاݙا پیکج ہوندے۔ ساݙے اپݨے وی مہنگے ترین پیکج ہوندن، اساں آپ ہی پیسے بھر بھر تے لیندے ہیں۔ لیکن کیا ہے، تہاکوں انٹرٹینمنٹ کریندے ہیں، لوکاں چ ݙکھیندے ہیں، اتھاں ویندے پئے، اے ݙکھیندے ہیں، اے ݙکھیندے ہیں۔ جنہاں لوکاں جھا نہیں ݙٹھی ہوندی، اساں او جھا ݙکھاندے ہیں۔ جیڑھے لوک ڄاݨدے ہوندن بھئی اساں اتھاں ہے۔ پردیس والے خاص طور میرے ویڈیو اتنا ݙیہدن، او شودے ٻہوں زیادہ میرے نال محنت کیتی پئن، تعاون کیتی پئن۔ ٻاہر والے، جتنے ٻاہر علاقے والے، گھر دا پیر کہیں کوں نہیں بھاندا، گھر دا مولوی کہیں کوں نہیں بھاندا، گھر دا کوئی ہنر والا بندہ کہیں کوں نہیں بھاندا، گھر the teacher ہوسی، او وی کہیں کوں نہ بھاسی۔ گھر دا کوئی ہنر والا بندہ ہوسی، کہیں کوں نہ بھاسی۔ علاقے والا دن چکھے کرے تو وہ لوگڑ نہیں، اے تو وہ لوفر نہیں۔ چکھے کرے تے ونڄݨ ݙیو، اڳاں تے ٹپا چھوڑوں۔ اوئے بھیڑا، ٹھیک ہے، ہر کوئی اپݨے معیار، جیندا بیک گراؤنڈ جیجھا گزرے، جیویں گزرے، ٹھیک ہے، جتھاں جیویں راہون۔ لیکن کوئی ݙٹھا کرو، کوئی انہاں دا ڳالھیاں سݨیا کرو، کوئی انہاں دے کم ݙٹھے کرو۔ کہ اساں لوکاں کوں، اساں سوشل میڈیا چ آئے ہیں، تے میکوں پہلے کجھ ڳالھیں کجھ ہوندیاں ہن میکوں کرݨ والے، لیکن جݙݨ دے ہݨ میں سوشل میڈیا تے، فیس بک، یوٹیوب وچ پیاں، ہݨ انوں کن سݨدا، انوں ٹپا چھوڑیندا، انوں سݨدا، انوں ٹپا چھوڑیندا۔ 100 بندہ ہے، 100 وچوں نا 60% بندہ ہوندے جیڑھا آہدے توں غلط کریندا ودے۔ جیڑھا 40% ہے، او ڄاݨدا ہوندے بھئی سوشل میڈیا وچ کیا ہے پیا، محنت تھیندی ہے، کیا ہے کیا نہیں۔ او ساکوں کئی جیڑھے 40% ہے، ساکوں اچھی رہنمائی کریندن، اچھیاں ڳالھیں کریندن، سمجھیندن، مزید پروٹوکول ساکوں ݙیندن بھئی تساں ایں کرو، تہاݙی جے کمی پیشی ہے تساں دور کرو۔ تے سارے جیڑھا 60% والا بندہ ہے، او آہدن توں کیا ہے یار، ہوش کیتا کرو یار، ساݙی محنت کوں ضائع نہ کرو۔ اللہ پاک رنگ لایا نا جے، انشاءاللہ اللہ دے حکم نال، اللہ پاک دی لاٹھی بے آواز ہے۔ کیڑے کوں پتھر وچ نہ روزی ݙیندے، پتھر وچ جیڑھا کیڑا پیندے کوں اللہ پاک روزی ݙتی پیا ہوندے۔ تے اللہ پاک کہیں ٹائم کہیں تے وی راضی تھی سڳدے۔ اساں تاں گناہگار جے بندے ہیں، اساں کیشے ہیں، خطا دے پتلے ہیں۔ بقایا اڄ دا ولاگ ہی میں شروع کیتے نا، ڳالھیں شالھیں شیئر کیتے نا، میں کرݨ توں جڑدا ودم کرݨ کیتے، لیکن مناسب نہ لڳدے، لیکن اڄ میکوں اچھا نہیں لڳدا کہ میݙا دماغ فل بھری چکا، اتنا بھری چکا ہے لوکاں دیاں ڳالھیں سݨ سݨ نا۔ لوکاں دیاں ڳالھیں سݨدے ہیں تاں اساکوں جذبہ تھی ویندے، اے سوچ گھنے، ساکوں جتنا لوک ڳالھیں کریندن یا جتنا غلط آہدن، ساکوں جذبہ پیدا تھیندے۔ تے ساݙے نال محنت کراؤ، محنت نہیں وے کرا سڳدے، ساݙے تے ڳالھیں نہ کرو۔ ڳالھیں کریسو، اساں زیادہ تھیسوں۔ نہ کریسو، وت وی زیادہ تھیسوں، لیکن چھوڑیندے نہیں۔ ہݨ جیڑھی چیز کوں لڳ ڳئے ہیں، لڳ ڳئے ہیں۔ میری گفتگو بہت لمبی تھی ڳئی ہے، تے میں ہݨ بݨیندا پیا سائیکل دی بریک۔ تے او تہاکوں میں ݙکھاواں بھئی بریک کیویں بݨدی ہے، ترٹی کھڑی ہے سائیکل دی بریک، اللہ پاک خیر کریسی۔ تے بقایا اللہ پاک ساکوں سلامت رکھے۔ جتنے دوست ہیں، اگر میری ڳالھ جے بری لڳی ہووے تاں میں معذرت کرنا، ٹھیک ہے، خاص طور اپݨے علاقے والاں کوں، اپݨے علاقہ نہیں، میرے جیڑھے اس کچا بیلٹ پئے تھیا سارے تحصیل کروڑ توں تلے تلے، جیڑھے میکوں ڄاݨدے ہن پئے، میری ویڈیو آندی دسی سکپ کر چھوڑیندے نے، وت وہ آ ڳئے۔ لائک کر چھوڑا کرو، کمنٹ کر چھوڑا کرو، میں تاں شیئر تاں نہ آہدا، مہربانی کیتی کرو۔ ٻیا میں کجھ ہی نہ آہدا، اگر نیوے کریندے نا ڳالھ ہی نہ کیتا کرو۔ اے چار اچ ٻہہ تے ڳالھ ہی نہ کیتا کرو، اے جے کوں سمجھاؤ تے اے جا بدتمیز تھی ڳئے، تھی ڳئے، تھی ڳئے۔ اے کہیں کوں نہ کیتا کرو۔ تے جی سائیکل ݙیکھو ہݨ بݨیندے پئے ہیں، اللہ خیر کریسی۔ میری گفتگو تاں بہت سݨی ہے۔ سائیکل ݙکھاواں تے اے کھڑی ہے بریک، اے کھڑی ہے ترٹی، اس دی تار تے کیبل بالکل ہے کنا، جیڑھی میں ہݨ اس ٹائم کیبل دی لاوݨی ہے، او کیبل تساں ݙیکھݨی۔ اے اس دی کیبل پئی ہے تھئی، اے کیبل میں چیندا پیاں۔ اے اڳے میں کیبل گھن آیا ہمی، اے کیبل تھی ڳئی چھوٹی، بہت ساری چھوٹی تھی ڳئی۔ اے کیبل ٻئی ولا کروڑوں گھن آیا ہمی، جیڑھی تساں پچھلے ولاگ ݙٹھے سی، اساں کروڑ ڳئے ودے کیبل گھنݨی ہے۔ اے تار جیڑھی ہے پئی چھوٹی ہے تے اے تار ہے وݙی۔ پن پلاس، نوز پلاسی میݙے آلی کار ایندا منہ ہے بالکل۔ تے اے ہے پئی، ہݨ وت فٹ کریندے پئے ہیں۔ مزمل، تیار ہے مزمل وت؟ ہاں۔ ہاں؟ ٹھیک ہے۔ اے بس، اے ہݨ میں کیبل لیندا پیا، ساݙے یار، اے اتھاں ݙکھا انہاں کوں۔ اے تار ہے پئی، اے لڳݨی اتھاں، تے اتھاں اینوں اتھوں کراس تھیوݨی ہے۔ اتھوں پئے پیندے کوں، ہݨ کوں پئے ٹھسٹے دے۔ پیو ݙاݙا سارا سائیکل والا کم کریندا ہئی۔ چلو اساں کیا اپݨا جفا ݙکھا ݙیوں۔ اے اتھاں دی پئی۔ اے ہاں وی اتھوں دی کیبل اوکے تھی ڳئی ہے۔ اے کنوں دی ہے؟ ہاں، اے وی انہوں دی کیبل ٹھیک ہے۔ اتھاں آ ڳئی۔ اے کوں کرنٹ ہے۔ یا۔ سورج کی کرنوں سا ایک لمحہ۔ اتھے آؤ۔ ہݨ پئے اتھاں پیندے۔ او نو، غلط آ۔ بس، گاڑی نہیں آندا، اچھا۔ اچھا، یہی میں۔ اے کیبل نکلدی ہے، اے جیڑھی اتھاں، ایندے نال۔ میں غلط، ایک کڈھ تے، ایک وت ݙیسوں۔ اے فریج دا پہلا پہلے۔ مستری ہے نا، سارا کم مستری والا ہوندا نا۔ ہݨ اگر صحیح نہ پتہ نا، میں ایسا کر کے ٹھیک ہے؟ میں بھی بنا، میں کو نہیں سائیکل۔ توں کھڑا تھیا۔ ہاں۔ ہݨ پتہ ہے؟ ہاں، ٹھیک ہے۔ ہاں، ہݨ پئی ہݨ اے ٹوپی ہے پئی۔ اتھاں۔ اے دیکھ لو۔ اے آوݨی ہے اتھاں۔ ہݨ بڑی۔ کیسے بڑھ دیا؟ اے بڑھ گئی۔ اچھا، اچھا۔ بڑھ گئی؟ ہاں۔ اے۔ ایک بار پورا ٹوسٹ کور لڳی ہے۔ اچھا، اے ویورز، اے تار ہے وݙی تے اے پیا کیبل کوں کٹیندے ہن۔ توڑ سکی سی، بس ٹھیک ہے۔ اتنا سی کہیں ہور تار کوں پہن ٹپیندے۔ ایک چہرہ دکھائی ہاں، ہݨ پئے ڳئی۔ 10 نہیں آ استاد کوں۔ ہݨ 10 آ ڳئے۔ 10 آ ڳئے۔ بس۔ اپݨے منزل مقصود تک پہنچ چکے ہیں۔ تے ہݨ پئے ہیں ایندی تار بھڑیندے۔ تے ایکوں اتھاں پئے ہیں لیندے۔ تے ولا پئے ہیں نٹ بھڑیندے۔ ہاں، ایکوں بھڑے۔ ادھر میں ایکوں چھکیساں تے۔ ہاں۔ بس، آؤ جی ویور، سائیکل ڳئی وی تیار تھی۔ ہݨ پئے بریک چیک کریندے۔ اوئے ہوئے۔ آہا ہا ہا۔ اوئے ہوئے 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 ہوئے، جیندا کھوکھو، جیندا۔ موٹر بند ہو گئی ہے، بجلی کھڑی ہے۔ جی، بجلی آ گئی۔ بس، سائیکل ڳئی ہے۔ ویور، سائیکل ڳئی ہے بݨ، میں تار بالکل کلیئر کر چھوڑی، ہݨ ایکوں روڈ تے گھیسے مریندے۔ ݙیکھ بجلی شجلی چھکیندے کہ چھکیندے نہیں چھکیندی۔ ویور، اڳلی بریک پئے فل ٹائٹ کریندے۔ او، اے تاں کابل لوس ہے اوئے۔ بھاویں تاں استاد ڈھٹھا ڳیا کہیں ویلے۔ ڈھاندا تاں میں نمی۔ ہݨ کابل لوس ہے، چیک کروں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بھائی میں ہک دو ولا مریساں، استاد پچھلا پا ڳئے۔ ݙیکھ گھنو اے۔ اڳلی بریک لڳدی کھڑی ہے۔ اس بریک دی چس ہے۔ لیکن جیڑھے ڈھاسی نا ہوں۔ ولا ڈند نیچے پیندا بڑا مزہ آسی۔ بڑا مزہ آسی۔ اے مستری میری کھائے۔ ویورز، کابلا ڳئے لوس تھی تے اساں ہݨ کابلے دے پئے ہیں جگاڑ لیندے، دیسی جگاڑ، پاکستانی جگاڑ جیکوں آہدن۔ دھاڳا پئے اتے مریندے۔ اللہ خیر کریسی، بھاویں تے سروں اڳلی بریک توں تاں چٹ کر ٻیٹھے۔ بس ہے۔ اچھا ویورز، اے تھی ڳئے بالکل لوز تھی ڳئے تے ہݨ ڳیا اودے چھوہر نواں چاوݨ، لیکن لوز اے کائنی تھیا۔ ایندی چوڑی بالکل نویں پیور کھڑی ہے تے اللہ بھاویں او جیڑھا ایندی ڈبری آئی پئی او تھی ڳئے لوز۔ لیکن چھوہر ڳیا اودے نواں نٹ چاوݨ، اوکوں لیندے، اللہ خیر کریسی، ݙیکھ لڳ ونڄے۔ ویورز، اے چھوہر نٹ چا آئے۔ اے ݙیکھا لیندے، اللہ خیر کرے، ݙیکھا لڳ ونڄے تے میرے کوں تو مشکل حالات لڳدے نے۔ لڳ تاں ڳئے، شرط ہے کہ ولا کھڑ ونڄے۔ نہیں، ذرا کرے استاد۔ بھائی جان، اے نٹ لڳ ڳئے بس۔ نٹ لڳ ڳئے۔ تے بریک تو بڑی ٹائٹ تھی ڳئی ہے۔ اتنے کم اتنی لڳدی ہے۔ اصل تے کوئی۔ جلدی کرو نا۔ اے میرے کوں تاں لڳدے جون چلا سی ڈھاسنے۔ ہاں، چھوڑو نا، بریک ٹائٹ تھی ڳئی۔ ہاں۔ میں ٹائٹ کروں چاہے نہ، سپیڈ مارے نا، ڈانس آندے ٹوٹ پاواں۔ نہیں، پچھلی تھوڑی وہ کر جا، اڳلی دا خیر ہے، مسئلہ کوئی نہیں۔ پتہ نہیں، پچھلی تے اڳلی دا پتہ ہی نہیں لڳدا نا۔ موٹرسائیکل دا کلچ ہوندا نا، پتہ لڳ ویندے۔ چیک کرے۔ ہاں، ہاں، لڳ ڳئی، بس شکر ہے۔ ہاں، چیک کرو۔ ہائے، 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 ہائے۔ یہ تو والا اچھا سر، سر۔ بھائی سنو تے۔ ہاں۔ پچھلی بریک بہت زیادہ ٹائٹ ہے۔ ٹائٹ، میں تے کہو کہ ڈھیلی کر۔ ہاں۔ سٹینڈ ہی چا۔ نہ کراں ڈھیلی۔ سٹینڈ ہی چا۔ کوئی ڈھاسی تاں سہی۔ سٹینڈ ہی چا، جواد۔ شاخاں چیک کرو، شاخاں گڈی کوں، شاخاں۔ اے شاخاں ہی نے۔ سروس کرو، میرا سروس کر ݙے سائیں۔ ویورز، اساں پئے ہݨ سائیکل the service کرویندے، لیکن 150 روپے اتھاں لیندے ہیں۔ اپݨے منہ توں تاں کݙی نہیں لایا، سائیکل کوں دھویندے ہیں، ݙیکھا بھئی اے پی کریندے پئے سائیکل کوں۔ صحیح دھو ݙیویں، لیکن چمکدی کھڑی ہووے، ٹھیک ہے؟ اچھا ویورز، میں پیا ایکوں ہݨ سروس کرویندا، سروس کراوݨ توں بعد ایکوں چمکا کھڑاؤ۔ اچھا جی دوستو، اے آئے نے مفت والے پکوڑے کھاوݨ۔ ٹھیک ہے، صحیح ہے۔ میں پیا ہݨ میں، اے مرو، کتنے وڑے میں دے وے، پچھا ہی وے۔ پیسے ݙیو جو پکوڑاں دے۔ دکان تیری تے کنے پکوڑے دا۔ ہاں، تے میرے دوست جو وے، میں شرم والا ہاں کوئی۔ ݙیو پیسے۔ ݙے اچ کڈھدا پئے، کڈھدا پئے، بھائی پیسے کڈھدا پئے۔ اے اللہ بھلا کر، یار تاں شرم نہیں آندا، 10 روپے میں پنݨ والا۔ گھاٹی کون ہے؟ اچھا بس ٹھیک ہے، پکوڑے میں 10 دے گھناں، تنے ݙکھائے وت۔ قابو تے۔ ویورز ݙیکھ گھنو، میں 10 دے پکوڑے آݨدا پیاں۔ اچھا جی ویورز، میں اتھاں آ ڳیا ہݨ پکوڑے گھنݨ، نور خان پکوڑے پا ݙے، وی آئی پی۔ گرم ہن؟ تازے نکتے ہن۔ اے ساݙی ہٹی دا ہے، پیسے نال دکان دے نال رہندے نور خان۔ نور خان پٹھان۔ نہ، نہ، پٹھان نہیں جی۔ نہیں، گلشن خان پٹھان دا پتر ہے۔ گرم، تازے، گرم، تازے۔ تازہ کر کے۔ گرم کرنا پئے۔ ہاں۔ فل گرم ݙیساں نا۔ ہاں، اے۔ پکوڑے جیڑھا حلوہ ہے۔ ہاں۔ ہݨ حلوہ، تیرے والے پتی ہے۔ بہترین حلوہ چیک کرو، حلوہ۔ بہترین، وی آئی پی، تازہ گرم، ہݨے ہݨے بݨائے۔ دانے دار، ݙیکھ۔ کیا بات ہے۔ گھن گھدے می تے چٹنی وی نال پویں، میں کہ متاں انہاں کوں نہ بھاوے، پسند نہ آوے۔ تے ݙیکھا ونڄ تے انہاں کوں کھویندے ہیں۔ اے جی پہنچ ڳئے۔ کھاسو؟ دعائیں کرا یار۔ اے اپݨے 10 روپے نپو۔ اے جیڑھا 10 روپے میکوں ݙتے نا، میں ولا ݙتے۔ میں ڳالھ سدھی، ولا بندہ چنڳا نہیں لڳدا، آکھسن پیسے ݙے تے پکوڑے کھادن۔ تے ہݨ مناسب نہیں لڳدا، پکوڑے بھیڄن، کھاسو؟ جی ویورز، ماشاءاللہ، میݙی سائیکل ڳئی ہے دھویج، بالکل چمکی کھڑی وے۔ ہݨ چیک کرو سائیکل کوں۔ لیپ ٹاپ گھر ڳیا پئی۔ سائیکل دی چیک کرو ہݨ۔ نویں پیور تھی ڳئی وے۔ مزیدار۔ چساں والی۔ حال دے۔ ٹھیک ہے، فٹ ودے۔ آیا آکھݨے۔ چنڳا، چھٹی کر۔ ہاں، روٹی کھاݨا ہے۔ کتھاں؟ لیپ ٹاپ ٹھیک ہے۔ ہاں۔